Bonjour, on va étudier ce jour-là un exercice concernant l'eau, la réaction d'une base avec l'eau et la réaction de dosage d'une base avec l'acide chlorhydrique. L'hydroxyde de sodium et le méthylamine sont des composés chimiques qui entrent dans la production de très nombreux produits synthétiques. On se propose d'étudier dans la première partie de cet exercice de dosage une solution aqueuse de méthylamine et dans la deuxième partie l'hydrolyse basique d'un ester. On dispose d'une solution aqueuse S de méthylamine C2H5NH2 de concentration C. On prélève un volume V égale à 10 de la solution S que l'on dose par une solution aqueuse d'acide chlorhydrique H3O plus Cl- de concentration molaire Ca. La courbe de la figure la variation de pH en fonction des V inversés. Toutes les mesures sont 25, 14. Déterminer graphiquement les coordonnées VAE. Déterminer la concentration C. Parmi les indicateurs colorés cités dans le tableau ci-dessus, indiquer celui qui convient le mieux à un dosage colorimétrique de la solution S. Justifiez votre réponse. Quatrièmement, écrire l'équation chimique modélisant la réaction de dosage. Commençons par les premières questions. Voilà. Donc, Miradine Djibou VE. VE la PHE. Voilà, comme vous voyez هنايا في هاد لاكوب اللي عطاني. فوالا نرسم لي لا ميثود دي طونجونت، ها هي مرسومه كتشوفوها هنايا. ها هي معايا كتشوفوها لا ميثود دي طونجونت مرسوم هنايا وهنايا. داكوغ، لا طونجونت الاولى لا طونجونت الثانيه هي هادي اللي عندكم هنا، وهنا رسمنا نورمالمون حنا كنا كنرسمو ياش كنرسمو بيربونديكولار عليهم بحال هكا، ولا ميدياتريس il va passer par هاد لو بوين هادي اللي هي لو بوين ديكيفالونس. الوغ فين هو الفوليوم ديكيفالونس؟ باين غيكون هنايا هو هذا، هي 10 متر. وشنو غيكون عندنا البي اش على ليكيفالونس؟ هو هنايا كاينه لو بوين دانترسيكسيون ديالك، ها هي هنا شحال فيها من ديفيزيون؟ فيها 1 2 3. ليشال ديالي انا شنو عندنا فيه؟ ليشال اللي عندنا ليشال عندنا فيه 1. هنا عندنا كل ديفيزيون هنا 10 دي ديفيزيون، هنا غيكون عندنا 0 1. شحال غتكون عندي هنايا لو بي اش على ليكيفالونس؟ غيكون عندي 1 2 3 يعني 6,3. فوالا دونك اش نكتب له هنايا فوالا d'après la méthode des tangentes, on a, d'après la courbe, pH équivalent il y a 6,3 و VAE هي قلنا هي 10 متر. غنجيبو لا كونسونطراسيون سي. سي ديال من سي نورمالمون عندك هنايا سي ديال من هي ديال ايتيل امين. ايتيل امين فين هو؟ شنو عطينا عليه الفوليوم اللي درنا له الدوزاج؟ هو هذا كتشوف هو 10 متر. فوالا اسيد كلوريدريك عندك هي سي 10 موان 2. فوالا وغادي نستعمل لا غولاسيون ديالي هادي هي دابخي لا غولاسيون ديكيفالونس. on a CBV نورمالمون شكون اللي كنخويو هو HCl يا CaVaE. يعني هنا عندنا ديال لا سوليسيون ديالنا هكا تنخويو عليها H3O بلس هنايا، وهنا عندنا لا باز ديالنا هنايا. الوغ هو الرمز اللي عطانا هنايا هو سي في ايكالا CaVaE. دونك شحال كتساوي سي عندنا هي CaVaE sur V.
ابليكاسيون نوميريك غتجينا على حسب لي دوني اللي عندك. عندنا سي ا هي 2 - 2 فوالا. وشنا هو الفوليوم عندنا هو 10 متر ديفيزي باغ 10 دونك شنو غادي تجيني؟ فوالا غادي تجينا دونك سي إيكالا 10 - 2 مول litre moins 1. Voilà. Parmi les indicateurs colorés cités dans le tableau, c'est dessus indiquer celui qui convient le mieux pour un dosage colorimétrique de la solution S. Justifie la réponse. Normalement, حنا شنو عارفين بأن l'indicateur coloré شكون هو؟ L'indicateur coloré, c'est l'indicateur qui contient dans sa zone de virage le pH à l'équivalence. Et الأولى بعدا هذا هو هذه نورمالمون justification هي هذه بعدا هي الأولى. Donc l'indicateur convenable شكون هو؟ C'est celui qui contient dans sa zone de virage le pH à l'équivalence. Et on a pH égal à 6,3. Donc d'après le tableau, l'indicateur شكون هو غيكون شكون هو عندنا هنايا 6,3 فين هي غتكون هي هنايا هي كيتسمى هذا بلو دو بروموتيمول. فوالا نسميوه بلو دو بروموتيمول. الوغ هنا قال لك اسيدي عطينا لا رياكسيون ديال الدوزاج ديال الميثيل امين اللي قلنا قبيله شكون هو الايثيل امين ياك. ليثيل امين شكون هو ليثيل امين ديالنا هو H3NH2 مع من غير يجينا مع لاسيد كلوريدريك اللي هو H3O+. فوالا H3O+ سي المون. داكوغ. دونك شنو هي ليكواسيون ديال الدوزاج؟ غتكون هي CH3NH2 بلس H3O+، باسكو الدوزاج غنديرو ان سول فلاش غيعطيني CH3NH3 بلس H12. هي رياكسيون توتال يعني غادي ندير فيها فلاش وحده. D'accord. On cite au tableau de l'avancement de la réaction de la solution S montrée à de la relation pour VA inférieur à VAE. Montrer que pH égale à pKa1 plus log de 1 sur Y moins 1 avec Y شناهي هي VA sur VAE. Voilà. وشنو هي pKa1 عندك؟ هي pKa ديال من؟ ديال لو كوبل اللي عندنا. الوغ بالنسبه للطابلو ديالنا نصاوبو الطابلو هو الاول بوغ لا رياكسيون CH3NH2 زائد H3O+ تيعطينا CH3NH3 بلس اش H2. الوغ هذا بيان سور دايما عندنا اون اكسي هنا هذا زيرو هنا غتكون هي اكس ماكس. الوغ بوغ هذا
عندنا هي سي ا فوا في ا، اليتا فينال ديالو هي سي ا في ا موان اكس ماكس، وهذا هو السي بي، وسميناه حنايا سميناه سي. فوالا، دونك هي سي فوا في بي، وهذه هي سي فوا في بي موان اكس ماكس. هذه ايتا انيسيال، وهذه ايتا فينال. هذه ايتا انيسيال، وهذه ايتا فينال. بيان. فوالا، هنا قلنا سي، هنا هي انيسيال، هنا نديرو هي ايتا انيسيال، هنا هي ايتا فينال. فوالا، غندير على الدقيق ديال هذا. الوغ اون لا غولاسيون اللي غنطلقو منها شناهي؟ بي اش ايكالا تسمى هنايا بي كا ان لوغ ديال من لوغ ديال اش سي دو اش 5 ديال لا باز، باردون سي ا 3. فوالا، كوريجيوها. فوالا، غتجينا هي سي ا 3 ان اش 2 سور سي ا 3 ان اش 3 بلس. pour VA inférieur à VA. Pour VA inférieur à VA, on est on est avant l'équivalence. Il qu'on a avant l'équivalence. Il qu'on a avant l'équivalence. Ce qu'on va école limitant. Bien sûr, هو H3 au plus. كما كتشوف معايا هنايا هو H3 au plus. علاش؟ نورمالمون هي سي ا نضربها سي هنايا سي ا في ا، سي ا في ا او. شنو نورمالمون هي سي ا في ا، غتجينا هي سي ا هي سي بي في بي. يعني شكون اللي غيكون هو اللي عندنا صغير؟ هو سي ا في ا. دونك اكس ماكس ايكالا شحال تساوي ليا؟ هي سي ا في ا. دابخي الطابلو شنو عندنا؟ اش كيساوي سي ا 3 ان اش 2 كيساوي ليا هو سي في بي موان اكس ماكس سور في ا بلس في بي، اللي غتساوي ليا هادي غنرجعوها شناهي؟ هي سي ا في ا او، وهادي غنرجعها هي سي ا في ا سور في ا بلس في بي. فوالا، بيان. باقي لي عاوتاني التعبير ديال اش؟ التعبير ديال سي ا 3 ان اش 3 بلس. سي ا 3 ان اش 3 بلس غيجيني سي ا 3 ان اش 3 بلس كيعطينا هو اكس ماكس سور في ا بلس في بي، كيعطينا هو سي ا في ا او في ا سور في ا بلس في بي. ودابا غادي نعوض. دونك كيساوي ليا بي اش غيجيني هو بي كا ا 1 بلس اللوغ ديال اش سي ا في ا موان سي ا في ا او. نحيد داك الفوليوم توتال غيتختزل ليا بيناتهم جوج، غتبقى ليا هنايا هي سي ا في ا. جو بونس هنايا درت ان ايغور اللي هو هذا، هنايا قلبتهم. فوالا، هي سي ا في ا او، هنايا سي ا في ا.
on simplifie par, donc c'est quoi PH غتجيني هي PK1 plus log ديال هادي على هادي غتبقى لي VAE sur VA ما هي موانزة. هو عاطيني أن إيكغيك إيكال كو. شنو هي العلاقة اللي غنبين أنايا؟ شنو هي العلاقة اللي باغي نبين؟ باغي نبين هاد العلاقة هادي. شنو هي؟ قالك هي 1 sur إيكغيك افيك. شنو هي إيكغيك؟ هي VA على VE اللي هي VAE. فوالا تا داكشي اللي غادي ندير. إيكغيك شنو هي؟ VA على VAE. دونك PH ديالي غيجيني هي PK1 بلس لوغ هي في A على في A. هنا عندي في A على في A. دونك غتجينا هي 1 sur Y موانزة وغادي نخرجوها فاسيلمون. داكوغ. فوالا. La deuxième question. Deuxième question, maintenant, pour quelle valeur de Y on a pH égale à PK? Alors, donc, pH égale, il y a pKa plus log de 1 sur Y moins 1. C'est la relation voulue et à démontrer par l'énoncé d'exercice. Voilà. Terminer la valeur de Y pour avoir pH égale à pK1, déduire la valeur de pKa1. Alors, qu'est-ce qu'on a ici? On a, pardon, on a pH égale à pKa1, donc log de 1 sur Y moins 1 va être égal à 0. Donc 1 moins Y moins 1 égale à 1. Donc 1 sur Y égale à 2. Donc Y égale à 1 demi. C'est quoi Y? Il y a VAE. Il y a VA sur VAE égale à 2. Donc VA égale à VAE sur 2. هذه عندنا معروفة هذه. جو بونس هذه راها تري كوني. ملي كنبغيو تكون عندنا البي اش ايكال البي كا، يعني ديما عندنا كاين هادي. الوغ دابخي لا كور شحال كتساوي غتجينا هادي هي 5 متر بيسكو البي اش الفوليوم ليكيفالونس هي هذا. الوغ دونك اش كيساوينا البي اش دابخي لا كور pour cet volume on a pH égale pKa égale à pH égale, voilà, نكتبوها مزيان. دونك pH égale à pKa غات égal. نمشيو لاكور نشوفوها فين كاينه. هي لاكور ديالنا، هي عندنا هنايا شحال عندنا 10 5 فين جايانا، هي 5 جايانا مع هاد دو بوان غادي تجينا. فوالا نمشيو مع هاد لو بوان هنايا 1 2 3 4 5. نقولو 6 لأن طالع على شي شوية. فوالا دونك إيكالا 10,6.
Septièmement, de la question 7. Septièmement, l'équation, écrire l'équation de modélisant la réaction de méthylamine avec l'eau. Alors, méthylamine, قلنا حنايا هنايا في الأول قلنا بأنه c'est une base وعلينا دوزينها باش أشربوا بلوس يعني راها باز. فوالا حتى لو كوبل يعطيها لك يعني راها باز. الوغ دونك شنو هي ليكواسيون ديالها 7-1. الوغ CA3 NH2 plus H2O كيعطينا l'acide puisque هذا باز il va capter un proton عطينا NH3 plus H au moins. les acides كيعطيونا لي H3O plus و لي باز كيعطيوني دايما H ou moins. Alors après déterminer le taux d'avancement de cette réaction. Que peut-on déduire? Question زوينة. Alors la réaction avec l'eau هي هادي. نصوبو الطابلو ديالها. طابلو صوبوه علاش لا. طابلو ضروري. صوبو الطابلو هو الأول. ألو شنو غيجينا في هاد الطابلو هنايا؟ هنا غادي نديرو أسيدي هو عندو سي في بي. سي في بي موان إكس فينال اون اكسي. هنايا 0 هنايا إكس فينال. أنا خصني نختار غير دو زيتا لأن هذاك هو الغرض ديالي. بلا ما ندير ليطا انترميديير ميطلعش مني ورسم لو طابلو. دونك نخدم أنايا عادي جدا. ألوغ سي كوا نورمالمون طو أو نا طو إيكال à إكس فينال سور إكس ماكس بيسكو عندنا لي باز تنكتبهم دايما اون فونكسيون دو اش مو. ألوغ on a H2O en excès. Donc, c'est A3NH2 et le réactif limitant. Donc, X max égale à CVV. Et on a ou H au moins égale à X final sur quoi? Sur V. Donc X final égale à H au moins fois le volume. Donc هذه الأولى H au moins هي العلاقة. فوالا عندنا عاوتاني إكس ماكس هي هاد العلاقة. دونك اش غيجيني باردون دونك سيكواتو غتجيني هي اش او موان سور سي. اش او موان هي ك او سور اش تربو او بلوس. هنايا عندك سي égal تطلع الفوق هي KE à la puissance PH sur C. D'accord? Voilà. Voilà, donc il y a KE à la puissance PH sur C. Alors, شنو غادي فوالا هاديتو. بقى لي دابا شنو هو البي اش؟ نورمالمون داك البي اش شنو هو؟ والبي اش شنو هو داك البي اش؟ هو هاد البي اش في هاد الحاجه غيكون هو البي اش دو لا رياكسيون de CA3NH2
افيك لو لا في لاكورب ديالك فين هي. هذا هو لاكورب ديالنا. فين هي لو بوان ديكيفالونس غتكون عندك هي البي اش. هذا شنو عندك؟ هذا راه البي اش ديال اش دو دوزاج. يعني ملي كان سي ا 3 و اش موان كيتفاعل ليا مع هذا سي ا 3 ان اش 3 سي ا 3 ان اش 2 كيتفاعل ليا مع اش 3 او بلس. ولكن هاد لو بوان هادي شنو هي ديال سي ا 3 ان اش 2 ملي غادي يجي ليا افيك اش 2 هي اللي غنسميوها حنايا بي اش انيسيال. الوغ بوغ في ا ايكال égal à 0, يعني في هاد لو بوان on a pH égal d'après la courbe. نمشيو لا كورب ديالنا نشوفوها. d'après la courbe لا كورب ديالنا سيدي جاية شحال؟ ها هي 11 ديالك. جينا هي 1 2 3 4 فوالا. غتجينا هي 11,4 هي 11,4. Alors donc taux application numérique. Donc taux غتجينا هي pardon هي 10 هي 10 moins 14 fois 10 11,4 sur C. كنا لقيناها هي 2 10 moins 2. غتجينا par calcul هي 0,125 اللي هي 12,5%. Voilà. Qu'est-ce qu'on peut en déduire? Donc toi il y a on a كيفاش دايره هي 12,5% inférieur à 100%. Donc la réaction de l'éthylamine avec l'eau est limite. Voilà. Merci.